شنگ و تالان برمش۔ جارچین قدیر واحد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت توار مراگش برمش شایتمی گوشداروکاں پر مہریں دروت و گلیں دراہبات۔ چہ منی نیمگا چہ وش و وشدل و وژنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے۔ دائما شات و گل و گنگلاں باتے۔ زند تا ہچ وڑیں گم گریٹی مگنداتے۔ گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی ربیع الاول ءِ 1445 ہجری انت و روچ مروچی دو شنبہ ئیگ انت۔ و مڑداریں گوشداروکاں، اے دیوان ءَ پہ شما سمبہینیت و ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچیگیں مئے پینل آپریٹر، تکنیکی کمکار، دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچیگیں تاریخ 2 اکتوبر 2023 سال انت۔ مڑداراں، نوں ما کائیں کمو گپ جنیں و پہ دیوان ءِ بہر زورگ ءِ ہاترا کجام یک گوشداروکے کہ بہر زورگ لوٹی، گڑا مئے نمبر انت ارزان، 0852 ای کوڈ انت و 0852 ءَ چہ رند گڑا 4117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما گوما جڑت کت کنے، دیوان ءَ بہر زرت کت کنے، مئے گوما ہمراہداری کت کنے، مئے گوما وتی تراناں کت کنے، مئے دیوان ءَ را وش و وشتر کت کنے۔ مڑداراں، نوں ما کائیں پجاروکی ءِ بارا۔ یک دور و زمانگے آ بوتگ کہ وہدے یکیا ردی یے کتگ، گڑا چہ وتی پشومانی ءَ گریتگی۔ و مرچی ما بچاریں و وتی ہما مردماں کہ آ انوں یک ردی یے کناں، بلے گیشتر آ پشومانی ءِ جاگہ ءَ بلکنا پشل نہ بنتیں، ہجالت نہ بنتیں، آ گوشن کہ اے کار من پہ پہر و شان کتا، چہ دزی بہ بی، ڈونگی بہ بی، جنگی بہ بی یا کہ فسادی بہ بی، اے چیز ہستیں۔ انسان ءِ زند انچیں سفرے کہ ایشی ءِ دو راہ انت۔ انسان ءِ زند انچیں سفرے کہ ایشی ءِ دو راہ انت۔ برے اے راہ پہ کمے وہد ءِ ہاترا یکجاہ و ہوار بنت و دور و جتا و گستا بنت۔ و ما بچاراں کہ یک راہے یا یک دگے چہ انسان ءِ جند ءِ ذات ءَ بنا بیت کہ چہ اے کوڑہیں یا دنیا ءِ ہما سیل و سواد ءَ رند بہ آئی ءِ جند ءِ ذات کیت و توام بیتیں۔ اے انسان ءِ ذاتی و شخصی زند انت و آئی ءِ ذات ءِ دگنیا کہ آئی ءِ گم و وشی، آئی ءِ تلوسگ و بے تپرکہی و آئی ءِ واب و واہش و واہگانی دنیا انت و ہما دنیا کہ آ برے پہ ایشی ءَ، ایشی ءِ تہا ایوک و تہنا بیتیں و برے گوں وش زید و وش زیملیں ندارگاں گلائیش بیتیں و آئی ءِ بدن و ارواہ ءِ ہواری برے چہ آس ءَ گلزار جوڑ بیت و برے بلیتگیں ارواہ و سوچوکیں آس ءَ کہ آس مانیتیں۔ انسان ءِ زند ءِ دومی راہ چہ آئی ءِ جند و آئی ءِ ذات و آئی ءِ وجود ءَ درا انت کہ اے راہ زند ءِ ہواریں یا ہواری راہ انت و اے ہما راہ انت کہ ایشی ءِ تہا انسان گوں وتی ہمگنگلاں ہمگام بیت و برے لہتیں گام دیما روتیں و برے لہتیں گام پشتا کپیتیں۔ برے راہ ءِ تہا آ چہ دومی ءَ اثر زوریت و دومی چہ آئی ءَ اثر زورنت و اے راہ یک و بلکنا یک و دو دگ ءِ فاصلہ ءِ سرا انت و شہ دگانی سرا روت انت و آسر بیتیں۔ و ادا چہ مارا بازیں مارا پنت دیما کیتیں، بازیں پنت ہم زورگ بنتیں و بازیں پنتانی سرا باج ہم برگ بیتیں و یکے دومی ءِ دستا گرگ و زند ءِ وشی ءِ نام ہمیش انت۔ و ما گندیں کہ پنت یا کہ رہشونی یا راہ بلدی مہ بیتیں، تا زند چو ہما کاروان ءَ بیتیں کہ آ وتی راہ ءَ گار بکنت و سرا پہ جنگل و بیاباناں یا غیاباناں یا دور سریں ہما وڈالاں بکشیت و بے سر و سامانی و تن و گژن ءِ آماچ و وڈالی بہ بیتیں۔ نوں ما گندیں کہ چاگرد ءِ توکا یا شریں وانگ و شریں چاگرد یا آئی ءِ توکا ادب یا آئی ءِ توکا فلسفہ یا سائنس یا مذہب وتی ہما تکاں مردم ءَ را دراجی ءَ و شری ءَ بلد کنت و مردم ءَ را چہ تاوان ءَ رکینیت، بلکن آ مردم ءِ توکا علم و زانت ءِ شعور کیت انت۔ نوں ما رویں یک پربندے نیمگا، اگاں شما گوما جڑگ لوٹے، گڑا مئے نمبر انت باز ارزان، 08524117۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ بڑدراں نوں ما کائیں ڈال ءَ گوں ڈیھ ءِ کارمرزی ءِ بابت ءَ شمارا گوشیں گوں کہ ڈال و ڈیھ ءَ ما چوں استعمال کت کنیں و ڈال و ڈیھ ءَ ما چوں کارمرز کت کنیں۔ و چوناہا اے دوئیں تواراں توارینکی ردا کمکے پرکے ہستیں، دیگری ہستیں۔ و چوناہا بازیں مردمانی توارا اے و یک انت، بلے توارینکی ردا اگاں اشاناں کہ گیشینے، گڑا آئی توکا فرقے تو لازم گندے، دیگری لازم گندگا کیت۔ ہیر، ما اشانی کارمرزی بارہا شمارا گوشیں گوں کہ بلوچی ءَ ما اشاناں چو چاریں کہ چون کارمرز بنتیں۔ گالانی بندات ءَ مدام گوں ڈال ءَ بیتیں و ڈیھ ءَ ہچبر گالانی بندات نئیتیں، بندات ءَ ڈیھ نئیتیں۔ چوش کہ اگاں ما پہ درور بچاریں، ڈگار، ڈوک، ڈن، ڈاچیگ، ڈنگر، بزاں اے وڑیں گالانی بندات ءَ گوں ڈال ءَ بیتیں۔ و ڈیھ ہچبر گالانی بندات ءَ نئیتیں۔ دومی گپ اش انت کہ ہر گالی ءِ ہمے توار ءَ، ہر گالی ءِ ہمے توار ءِ آپ کہ ڈک بوت، بزاں شدے پرے بوت، گڑا ڈال بیتیں و ڈیھ نہ بیتیں۔ چوش کہ گڈگ، لڑگ و بڈگ، بڈ یا گڈ۔ و اے گالانی دومی آب ڈک انت، گڑا ڈال نبیسگ بیتیں۔ و ہمے رنگا اگاں ہمے توار ءِ دومی آب کہ ڈک بوت، گڑا آئی ءَ را بزاں کہ آ ڈیھ نبیسگ بیتیں و ڈال نہ بیتیں۔ چوش کہ گڑگ و لڑگ، سڑگ، مڑگ و اے گالانی ہمے توار دومی آب ءِ ہما ڈک نہ انت و گڑا ڈیھ نبیسگ بیتیں۔ و سیمی گپ اش انت کہ ڈال برے برے بے ڈک بوگا ہم کیتیں۔ و بلے اے گپ یات دارگ لوٹیتیں کہ اگاں ڈال یک گالے یا ڈال یک گالے ءِ دومی آب بوت، گڑا بزاں کہ ڈال بیتیں، ڈیھ نہ بیتیں۔ و من گوشت کہ ڈال برے برے و ڈک نہ بیت۔ و آ چوش کہ نونا پد اگاں اے توار کہ بیتیں یا اتک، گڑا ڈال بیتیں۔ و چوش کہ بنڈ، لنڈ، چنڈ، منڈ و ہونڈ، پونڈ و اے گالانی تہا ڈال ڈک نہ انت، بزاں شدے پر نیست و آئی را شد پر نہ بیستیں۔ بلے چہ پیسری ہما آبا بزاں نون گون نہ انت و پمیشکا ترا ہمے سما بیتیں کہ بلکنا ڈک انت، بلے اے ڈک نہ انت و پدا ڈال ءِ توار کمو وت جہل انت و ڈال ءِ ادا کنگا للک، بلکنا نکے دیما کموکے ترا پیچ دیگی انت، پیچ وارت و پدا تچک بیتیں۔ بزاں چو ہما نہیگا کہ ماہیگ گراں کہ بیتیں، گڑا ہمیشی ءِ وڑا کمکے ترا تاب دیگی انت۔ گڑا نون ترا ڈیھ ءِ ادا کنگا للک تئی تچک بیتیں و تئی نکے دیما لگیتیں۔ بڑداراں، اے بوتاں ڈال ءِ گوں ڈیھ ءِ بابتا چیزے معلومداری۔ و اے ساعت و دمانا مئے کرا یک دراج پریں پیغامے ہم ایریں، بلے یک پربندی ءَ چہ رند پدا کائیں اے پیغاما ہوار کنیں۔ و شما اگاں مئے گوں بہر زورگ لوٹے دیوان ءِ توکا، گڑا وتی دستا ما پلے 0852411779 ءِ سرا گوما جڑت کت کنیں۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا کہ بے دراج بریں پیغامے کہ مارا اتکا و سک دراج ایں و گوشگا انت بھی انچو کہ سلام، منی کلو سک دراج ایں و سک دراج بریں، بلے سرجمی ءَ بوانتے۔ دروت و درہباتے، تاں جہان ہستیں، ہست و سلامت باتے، آمین ثم آمین۔ من شمارا پیسرا ہم باز گوشتا، گوشتانک منی ہیالا گوشتگ، غالباً تو انچو گوشگئے بوتگ و انو ہم گوشاں۔ و ہمے گوں کارمستر و ریڈیو ءِ سرکماش ءِ گوما وہدے کہ گند و نندی دیوانے، بزاں میٹنگے کہ بیتیں، گڑا منی عرضا پیش بکنیت کہ مئے ہند ءِ ہمے شاعر، گشندہ، زانتکار ءُ کواس، نبشتہ کار ءُ دگہ کجام پڑ ءِ مردم بہ بنت، است انت ءُ ایشانی واستا یک مراگشے ٹہینگ بہ بیتیں ءُ ایشی ءِ تہا ہمے مردم آرگ بہ بنتیں، گوں ایشاں گلگداری دیوانے کنگ بہ بیتیں ءُ ہپتگ یا 15 روچ ناں، ایوکا ماہے یک برے اے دیوان برجاہ دارگ بہ بیتیں ءُ ہمک روچ سوت ءُ پرمائش ءُ ہشکیں سلامانی دیگا شرتریں یا گہتریں کہ من نہ گوشاں اشاں مکن ات، بلے ہر کسی مرضی انت۔ بلے سرحالانی سرا باز کم مردم گپ کنت ءُ من لوٹاں کہ اے وڑا مئے آیوکیں پدریچ بزانت کہ مئے ہند ءِ تہا ہم چونیں لال گوہر قیمتی ءُ مروارد ہست ءُ مئے ہندا بازیں کماشیں شاعر ہست ءُ اللہ ءَ ہست ءُ سلامت بہ کننت ءُ چوشکہ واجہ ابراہیم عابد ایں، یوسف عزیز گچکی ایں، ہما وہدا کہ ریڈیو ءِ شنگکاری ءِ شپا بوتگ، گڑا ایشانی توار من اشکتگ ءُ بوتگ۔ نوں چد ءُ پد بوت کنت کہ شنگ بوتگ انت، بلے من نہ اشکتگ انت۔ ءُ ایشاں چہ ابید بازیں شاعر گشندہ ہست انت، بلے اپسوز وہدے کہ وہدے دنز ءُ مجانی تہا ءُ چیر ترتگ انت ءُ ایشانی دنز شمارا ساپ کنگی ءُ دگنیا ءِ دیما پدر کنگی انت۔ بزاں گوں ایشاں دیوان کنگ بہ بیتیں ءُ ایشانی دلانی تہ ءِ رازانی درانگازی بہ بیتیں۔ مرگ وا دواہے نہ، مرگ وا دواہے نہ انت، مرگ وا دواہے نہ انت، ءُ بل دواہے نہ انت۔ ءُ اے ہر ساہدار ءِ سرا المی انت۔ چوشکہ واجہ مبارک قاضی، بوت کنت کہ آئی ءِ نام ءُ توار عزت ءُ زند ءَ ہم کنگ بوتہ، بلکنا من سہی نیاں، بلے مرگ ءَ چہ پد ہر نیمگ ءَ چماں شانک دے، ترا قاضی ءِ عکس، شعر، دیوان، مراگاہ گندگ ءَ کیت انت۔ ءُ ہمے وڑا راشد دیدار انت ءُ شما ہر کس آئی ءِ بابت ءَ شرتر زانے کہ انو چی حالت ءِ تہا انت ءُ کس دپی جستے ہم نہ کنت، بلکنا کنت، بلکنا کننت، بلے من نہ زاناں۔ ءُ مردم گوشنت کہ پہ ورگ ءَ شریں نانے، پہ ورگ ءَ شریں نانے نہ رسیت ءُ نا کہ پہ نندگ ءَ الکاپیں ساہگے، نہ شہمیں ہما گد ءُ گدے گورا۔ ءُ باز رندا ما وت دیستہ، برے اے دگ ءِ سرا، برے آ دگ ءِ راہ ءِ سرا نشتگ۔ ءُ انو کہ ایشاں عزت ءُ شرپ دیگ نہ بیتیں ءُ پدا بلوچانی گوشتگیں گپ مہ بیتیں کہ بیتگیں کارے کس مہ جنت جاکا، انچو کہ روگن من رتکگاں ہاکا۔ جی ہو۔ ءُ من ترا ءُ برات اکبرا ہمے واستا گوشگا اوں کہ ایوکا شمئے مراگش یوٹیوب ءَ شنگ بنت ءُ ہر کس ایشاں چہ یوٹیوب ءَ گوش داریتیں ءُ منی اے کلوہ مراگش ءَ ہوار کنگی نہ انت ءُ ایوکا وتی سرکماش ءِ دیما گوشگی انت ءُ من وتی ہما دل ءِ زنگ چد ءُ پیش ہم چنت رندا شمئے دیما چو شدیکیں، من نزاناں چے گوشگا، شود دیما بزاں ایر کتگاں ءُ جہد کتگ، بلے پلگار نہ بوتگ انت۔ ءُ انو ہم زانگ نہ بیتیں کہ باریں چے بیتیں ءُ من چہ آ گوشداروکاں نیاں کہ ہشکیں سلام ءُ پرمائش بکناں ءُ منی دل ءِ ارمان ہمیش انت کہ مئے ہند ءِ ریڈیو ءِ توار دگنیا ءِ کنڈ کنڈ ءَ شنگ ءُ تالان بہ بیتیں، تاں جہان ہستیں شما ہست ءُ سلامت بہ بات ئے۔ ریڈیو تربت زندگ بہ بات ءُ گوشداروک گیشاں چہ گیشتر بہ بات انت۔ آمین ثم آمین۔ وہدے کہ منی گپاں وتی سرکماش ءُ کارمستر ءِ دیما کہ پدر کن ات، گڑا ایشاں ریکارڈ بہ کن ات ءُ منی سرا ہم دیمی بہ دیئے، تانکہ من بزاناں کہ شما، شمئے مستراں چے پسو داتگ۔ ءُ دومی گپ ایش انت کہ شما وت زان ات کہ باز انچیں دور ءُ دراجیں ہند ءُ جاگہ ہم ہستاں کہ اودا دگہ ہچ وڑیں آسراتی نیستیں ابید چہ ہمے ریڈیو۔ ویڈیو ءِ سبب ءَ کہ باز مردم وتی ہما دومی مردمانی حال پرسی ءَ کن انت، چوش کہ زامران وغیرہ۔ و وہدے کہ شما اے وڑیں مراگش شنگ کن ئے، گڑا دوریں ہند ءِ مردماں سرپدی رسیتیں اور من وتی ہیالانی درانگازی ءَ کت، نوں شما بزانت چے کن ئے یا نہ کن ئے۔ اگاں ردی بوتگ یا شمئے دل آزاری بوتگ، گڑا پہل بکن ات، منتوار۔ باز دراجبریں پیغامے ات۔ پربندے گوشداریں، پدا کائیں گڑا تئی پیغام ءِ سرا وتی چمشانکاں دیئیں۔ مڑداراں گوشنت کہ آس ءِ کار سوچگ انت و دنیا ءِ تہا ہر شے یے و ہر چیزے یک تبے و آس ءِ تب سوچگ انت و تب ءِ ہمراہی ءَ شے ءِ دو پہنات انت، تہاریں و روژناہیں و شریں ہرابیں، نپ و نقصان یا تاوان۔ آس کہ ایشی ءِ ہما تب سوچگ انت و ایشی ءِ نپ و پائدگ بھی ہست انت۔ آسن کہ خاص کر ہامگیں آسن ءَ را آس ءِ تہا کہ گرم کنگ و سوچگ کہ بیتیں، تاں اے چہ آس ءِ گرمی ءَ تواندار بیتیں و ایشی ءِ ہامگیں زنگ و پوچک کل درہا سوچنتیں و ہامگیں آسن پولات جوڑ بی و چہ پولات ءَ شیرازی ئیں لڑ بزاں زہم و کاٹار جوڑ بنتیں و سہرا را آس ءِ گرمی تلاہ جوڑ کنتیں و ہمے پیما انسان ءَ را وہدے گورگند و وہدے چکاس ڈک و دور ءِ آس ءِ تہا کہ سوچیت، گڑا اے و انسان ءِ تہی گوہراناں درا کنتیں۔ مڑداراں، بانک، مئے سنگینی گوہر شمع مسکین ءِ کلو اتکگ ات، ما آئی ءَ را دیوان ءِ براہ جوڑ کت، بلے ٹیلیفونی گوما جوڑتا، ما آئی ءَ ہم آوار کنگ لوٹیں۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ آہا، جی۔ جنید جان، شاہی تمپا چہ ما ترا وش اتک کنیں۔ اور منی پلے پشتا یک کال ہستیں، بلے ما آئی ءَ را سرپدی دیگ لوٹیں کہ ما نوں اسٹوڈیو ءَ نشتگوں دیوان کنگا آں، ترا کال بیک کناں۔ جی۔ جنید جان بگوش۔ سر، ماشاءاللہ پروگرام زبردست، ما گوشدارگاں اور باز وشیں اور مئے بانکیں گوہر شمع شاکر میسج ما خاموشی سرا گوشداشت۔ بلے۔ باز شوقیں گپاں۔ جی، جی۔ بلے ہرچی گپ پورا نبی سر، ہرچی گپ مردم سرجم نبی، پرچا کہ اے دنیا ایں۔ جی۔ ہرچی گپ سرجم بہ بی، گڑا انسان پریشان مئیت، ہچ وڑا بوت نہ کنت۔ جی ہو، یعنی تو گوشے کہ انسان ءِ واہگ ناسرجم آں و آ ہچ رنگا پورا نہ باں۔ پورا نہ باں۔ جی، جی۔ جی سر، کہتے کہ مئے اے گپ ءَ شما شاکر راست گوشی، انو واجہ مبارک قاضی اگاں بیمار بوتیں، کسا بھی جست نہ کو۔ بیمار بوتیں، چی چوشیں مئے بازیں گشندہ ای اور شاعرے جی، جی۔ بیمار بوتا، آ کپتکاراں، جی۔ کسا باز بوتگاں، بلے کسا بھی جست نہ کو، حال پرسی کسا بھی نہ کتا۔ بلے، بلے۔ بلے مرچی مبارک قاضی دنیا شتا۔ جی، جی۔ کہ ازاکی جی۔ آئی نام جی۔ ازاکی دفائیں۔ جی۔ اور باز شریں گپے وتی جی۔ شاعراں، وتی گشندہاں، بلے۔ اے مئے ہستیاں، مئے مرضیاں، اشاں باید ما ہر چوکا زندگی ءَ گڑا دلبڈی دیاں، دیمروئی دلبڈی دیاں، گڑا دیمروئی کت کناں۔ جی، جی۔ جیسے کہ ما انو مرگ ءَ چہ بعد آہاں گڑا جی۔ تعریف کناں، توصیف کناں، گڑا آہاں مرگ ءَ بعد ہچ آہاں دل وش نہ بیت۔ بالکل صحیح گوشے۔ او باید اشیں کہ مردم ءِ زندگی نے قدر کنگ بہ بیتیں، تئی گوشگ ءِ مقصد ہمیشیں۔ او شمع مسکین بھی ہمے گپا جنگا انت۔ او شمع مسکین پر گوشیں کہ اے گپاں وتی تعلقداریں ہما کارمسترانا سر بکنے، پدا اے گپانا ریکارڈ بکنے، بچہ اے نوں تب کجا پورا بیتیں۔ نوں اے لہتیں چیز بنت کہ پرائیویسی بنتیں و لہتیں چیز بنتیں کانفیڈینشل بنتیں کہ آئی ءِ توکا، میٹنگانی توکا واقعی تئی گپ ایر کنگ بنتیں و اے گپ تئی دیما بالکل کاہنتیں و بلکنا ما آہانا سری ہم کنیں۔ نوں ایشانی بارہ ءَ آ ہم مارا گوشاں و بلے باز وہدا بازیں مردمے کرا وہد ہم نہ بیتیں، بازیں جیڑہ و جنجال ہم ہستاں کہ آ پیلہ و سرجم نہ بنتیں۔ چوشکہ ما بگوشاں کہ زندگی مردماں ایشانی کرا بلکنا وہد نیستیں، بلے پدا ہم ما اے امید ءَ چہ پر امیدیں کہ ما ایشانا بگوشیں، اے لازم، لازم کاہنتیں وتی وہداں چہ وہد کشنت و مئے گوما ہمراہداری کناں۔ لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے و دگہ خاصیں پیغامے دیگ لوٹے دات کت کنے۔ جی سر، خاصیں پیغام اشیں کہ مہر و محبت ما بزانیں، دنیا توکا ما جی۔ مہر محبت بکناں اور بلے۔ دنیا مہر بیتیاں، عزت بیتیاں، مسترینا یا کسترینا، جی، جی۔ ازک مہر بیتیاں اور خاص بلے۔ کر وتی مات پتاں۔ آ پرچا میر واجد ما آن چوکانی یکی کا آنی خدمت بکن، آنی فرمانبرداری بکن۔ پرچا کہ مات پتانی دل وش بی گڑا رب تئی سرا راضی بی، جنت دروازگ تئی واسطہ پچ بنت۔ بالکل راست گوشے، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، وتی قیمتی گپانی درشانگے و دیوان تہا ریگولر کالرے و دائما کائے شریں شوقیں جوانیں گپ جنے اور مارا ہم دلبڈی رسی چہ شمے ٹیلیفونا چہ۔ آہگے گوں ما ہمراہداری کنگے لک ہزار وار منت وار۔ ہمراہداری کنگا ہت ہمے دابا دگہ ٹیلیفونی ہوار کنگے جہدا کنیں۔ جی السلام علیکم۔ جی، شمے ٹیلیفون سست جتا بوت و 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے و دیوانا بہر ہم زور کت کنے۔ و شما مسکین ءِ گوشگ وتی جاگہ راست انت و جاگہ جاگہ مجبوری بنتیں کہ ما آہانا ڈسکلوز کت نہ کنیں، بلکنا آہانا ظاہر کت نہ کنیں کہ مئے میٹنگانی گپاں ما پد ریکارڈ بکناں، تئی سر دیم بدیاں۔ اے ناممکن یک چیزے، بلے پدا ہم اوورآل تئی دراج بریں پیغام یا تو گوں بازیں قیمتی وہد ترا پکار بوتا پہ اے پیغام نبشتہ کنگا او اے گپانی درچنگا او اے گپانی کماہگا او یقیناً برے برے مردمے لنکوک ہم ہشک باں او مردم نبشتہ کہ لگیتیں، بلے ماشاءاللہ بترا او اللہ ترا گیشتر لکھگے توفیق بدیا، بلے ما انچو ونت کت نہ کیں، بلے گپ تئی درہائیں گپ وتی جاگہ شر اتاں او تئی لوٹ وتی جاگہ شریں لوٹ اتاں۔ و دومی گپ ایش انت کہ راشد دیدار ءَ تو مثال داتگا، بچا ایشی بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ نوں یک مردمے کہ وتارا، آئی جن سائیکی شکاریں، آ یک نشہی آماچیں و آئی علاج بھی باز رند ایشاں کتا، ایشی چہ باوجود آ کہ استیں، وتارا ویل کتا، وتارا ڈنا آورتا۔ نوں کے آئی رندا کپیتیں، کے آئی را کہ استیں چی بکن؟ تو چی گوشے، آئی را نشہ بھی دیاں، نشہ شریں چیزے، نشہ یک خرابیں چیزے۔ بلے یک مردمے وت کہ بدبخت بی، گو کہ آئی توکا یک فنکاری استیں، یک شاعری استیں، او شریں شاعرے، شر نبشتہ کن، آئی شعر انو بھی وانگ بوگاں، انو بھی گوشدارگ بوگاں، بلے آ وتی شعراناں بہا کنگا ایں۔ اگن تئی کرا کہ شعری وانی گڑا وتی نشہ ءِ واسطہ، وتی نشہ ءِ ہاترا گڑا آ وتی شعراں بزاں بہا کنگا ایں۔ نوں لازم آئی حیال شریں، بلے نوں یک مردمے کہ وت بدبخت ایں، نوں دومی نیمگا آئی گوما کجا نوں روگ بی، نوں کے آئی را بوپ و کالی نوں گد و پچ و پوشاک کنتیں، بلکنا بکن انت ہم ایشی چہ باوجود، بلے آئی سلگت و سلکاری ءَ گنداں، آئی گوما پدا نفرت کناں۔ ہاں، یک چیزے استیں کہ باید اش انت کہ آئی را نان وارینگ بہ بی اور آئی را ساہگے بایدیں بہ بیتیں۔ نوں اے چیزا، اے کارا ادارہ کت کناں، ہما ادارہ کہ اکیڈمیز آں یا ما بگوشاں کہ سرکاری ادارہ آں، نوں آہانی کہ استیں ہما گرودار کنگ، نوں اے ہما ادارہ ہی کت کناں، بلے اے فردے گوں نہ بیتیں۔ و بازیں وہدا ایشان برت ڈنی ملکاں، ایشی را باقاعدہ ڈنی ملک ءَ نہ، بلکنا برت چہ اے شہرا چہ کشتے و علاج اش کو، انچو شوق شوقا شرگد و پچ و پوشاک دا، بلے پدا حالت ہمائیں کہ چپل پادانے و جنڈے شال گورائے و ہمدا وتی زند گوازینگا۔ گوں ہمے گپاں ما لوٹیں چہ شما چہ اجازت، دیوان گڈی گپ و تران ہمے بوتاں و انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ و مسکرا و کندگ بیں۔ وہدا چہ ساری ما رویں کہ مئے کمکے ارجنٹیں کارے استیں و انشاءاللہ ہمے امیدا چہ پر امید کہ شما دل تپرکہ نہ بے، دلا نیارے اور دیمترا دیوانان چو بہر زورے۔ اللہ گنج رحمتانی ساہگا باتے۔